السلام عليكم ليكيب صباح شويه لاباس مليك لا ولا انا والله الحمد لله خاوتي مالغري الدعم راه ناقص انا في اليوتيوب ماكوش كاع تهلاو كيما مقبل لي نورمال راني فاهمكم خاوتي نصبر عليكم على بالي بلي كاين بزاف فيكم اللي راهم يقراو ربي ينجحهم وكاين اللي راهم يخدموا ربي يعاونهم في الفيديو تاع اليوم ان شاء الله جماعه راح نلعبوا فيها البارت 1 تاع لعبه الرعب اوتلاست 2 في الاكس بوكس سيريز اكس وكالعاده نعاودوا نتلاقاو بعد الانترو شبيبة ومرحبا بكم من جديد هنا رانا في الميوني تاع لعبة الراب اوتلاست 2 كيما شفتوا خاوتي اليوم راهي الشتي وبرا والبرد والدورة طافي وقدام هنايا ما تجي سماك ما يديك غير لعبة الراب. المهم خاوتي قبل ما نبدا حبيت نقول لكم بلي الجزء الثاني هذا مازال ما ختمتوش راني نلعب فيه شنو هنا راح نلعب معاكم البارت 1 والاوتلاست الاولاني ختمته في البلاي ستيشن 4. المهم اللي كديروا فيها نوفل بارتي هذه صعوبة اللعبة كاين نورمال صعب صعب جدا صعب جدا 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 حنا نديروه نورمال خاوتي ريقد جورناليز دانفيستيغاسيون لا ريشيرش لا باسكو حنا اني با سوفيزامون ديسباس بور ستوكي دو نوفو انريجسترامون اكزيستون بور ريكري وخلاص لي ديسباس هذا كاع كي طلعت باسكو كنت شفتو لي كيف راني طلعت جي تي اس سان اندرياس ديفينيتيف اديشن والفورزا هورايزن 4 فورزا هورايزن 4 فيها بزاف معليش راح تشونسي بريمي واش كاين ومن بعد يرحم ربي خليكم سينيماتيك خوتي يا خايفة يا اش وحدنا Je suis réveillé. T'aurais dû dormir la nuit dernière. Bah, je l'ai l'hélicoptère. Aussi, t'appelles le nom d'une autre femme. Quoi? Dans ton rêve. Jessica, je crois. Tu connais une Jessica? Oh, Jessica. Non. Je veux dire, je rêvais de Jessica Gray. Quand nous étions gamins. Ah ouais? Ça fait des années que j'ai pas pensé à elle. Hé, nous passons au-dessus de terre de réserve. Vous m'avez demandé de chercher une sortie d'usine. Je t'ai vu un domo matin. Ouais. On peut chercher, mais il n'y a rien ici. C'est vrai que cet endroit a l'air désert. Avec tout ce mercure que cette femme a dans le sang, elle a dû vivre des années près d'une usine qui rejetait des tonnes de déchets toxiques. Si vous le dites, c'est vous qui payez. On devrait enregistrer l'intro ici. Ça aidera le montage. Ok. على بالكم خاوتي باللي لعبوا بهذا شكون صحافي عنده كاميرا وكذا تسمى فيها فيهاش سلاح اللعبه هذه فيهاش سلاح فيهاش قال سلاح او بو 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 ميرد وات ذا هيل البانو دو غوش نو ريبون با ترو مي تو فا بيان كي ديموسيون استغلوا هو صح دوك انا اللي نتحكم فيها بيانو باني Piano pani. Piano pani. Piano pani. Ok. Ok. Ici Lynn Langerman pour newstomorrow.net. Nous volons au-dessus de la réserve indienne d'Avasupai dans le centre de l'Arizona à la recherche des origines de Jane Doe, victime de Lynn, tu devrais pas parler de meurtre. On ne sait pas ce qui s'est passé. Je dois dire qu'elle s'est elle-même étranglée à mort. Ah, c'est ce que dit le rapport de police. On pourrait placer cet extrait avant les interviews du médecin. On met ça dans les 30 premières minutes et on parle de meurtre. Il faut mentionner le fœtus, comment il... Attends, laisse-moi essayer une version qui pourra servir d'intro pour ton reste. Dis-moi quand t'es prêt. Ferme, l'intro, ça c'est bon. Un autre de téléphone. Il y a deux semaines, une jeune femme a été retrouvée déambulant seule, pieds nus et enceinte, sur un tronçon de route désert à plus de 100 km de la ville la plus... Oh, Jay. On a perdu le moteur. Shit! Fuck! Oh my god! Rabbi, خوتي الرعب! Outlast زوج! با يعني انا على بالي وش كاين خوتي يا؟ ندير روحك ليش هما على باليش؟ كاين اللي ما لعبوش صح بدينا بال بلاك روا معليش شو راك فتحت وحده يا جماعه واو كنت سمعوا الساعه هذه اللي تدور
شو سيد؟ هذا يبني شغل سيد خاوتي يا بالسبيطار. أكد لي على الموسيقى هذه يا جماعة. جماعة أكدوا لي على الموسيقى تاع الرعب. تعجل لي شوية. واسمو نسيت واسمو. وراح سيد هذاك وراح. خلعوني خلص. سكروا لي الباب في وجهي. ها هو دوك. خوتي اللي ما يتحملش ما ننصحوش يشوف الفيديو هذا خوتي. اللي خاف هيك شغل كان ينوم هنا كي طاح من الهليكوبتر. ابوي ابوي زيو دي بريز على الاكس هكذا يا جماعه هكذا. هاي الكاميرا هاي ما تكسرش زعما. طاحت مسمار وشي ما صار والو. ليه الكاميرا مبلنت يا خوتي. شيت هاي الكلان مروحيه. بوفي فوا فوتر اوبجيكتيف تو مومون اون ابيون سور القفله هذه يا خوتي. هذه اللي كانت سيلكت بكري. شنو نشوفو؟ تروفي لين ياك ساكي. قالك لازم نحبسو على لين اللي كانت معانا في الهليكوبتر هذيك الطفله. اوكي صافي نهودو منا ديريكت لي ديرك لي يا عبد اللي باك طاح لتحتايا محينك. قال لك هنا باش تصوتي هكذا مع بز الا. اوكي نتناو نهبطو وراك سيدي انكون ديبلاسي فو دون سا ديريكسيون يعني هكذا. بابا ما تشوفش ما تشوفش. نروحو للهليكوبتر هذيك جماعه. عبز على بي باش تهود. خوتي هاي لي ابوي سير ار بي بور لوفي فوتر كار ار بي باسكو لو سين غاك يعني غاتسجل. ايه صح يعني هكذا يتسجل خوتي. يا هاي غاك من الفوق سينيور سجلنا الفيديو. انا يا با دكور الي با ايسي لين لين ماكاش الجسم تاعها هنا يعني ماهيش هنايا. اين انت يا لين؟ ورا نظلام ما نشوف فيها والو. يوتيليز لا فيزيون نوكتيرن نابيون سور ال اس ال اس ال اس. جبت الكاميرا خاوتي نعبس ال اس هكذا. نسيت لها نسيت. Oh bordel! Shit! Merde! Hey! What is going on here? Non, c'est pas écrasé! Vous pouvez regarder la dernière derrière vous. Il y a une agda. Je peux vous chercher une morale. Ah ouais, y'a quelqu'un. Ah ouais. Batterie tacht. Une ville. Dieu merci. Je pensais qu'il y a des kilomètres de tout. Ah, plein de choses à bord. Je vais donc être à Holipi là. Je vais naviguer via pilote. باسكو يا اخي على بالكم بلي الكاميرا هادي تمشي بالبيلات ولا شغل باتري واشاك فطيح لنا لازم نلقاو باتري باش نعاودو نشارجيوها. هاك هنا عبس باش صوتي باش تنقز. شوف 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 يا كيلكان شو بيردو روح لو الباب بلوكي باش تدخلو زعما من الراوي مشكلش. ها من التحت جماعة. بابا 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 خوتي عند لاما هنا شوية الحالة. ايه كيلكان سيل فو بلي بليز. ايه عزيز حل لنا ورقة. احنا فوتو بليز ابي بولا رقاضي شو تصويرة. ملاح صحيح. هاي بيلا هاي بيلا خوتي شتوها ولا لا؟
On voit combien de piles vous restent à poser à la halle. Regardez votre poche gauche pour interagir avec vos piles. Chauffe, chauffe. Changez, changez. Changez un de la magal ici, aïe wa. Tlat le batterie. L'équipe. Ah bah, des trop bouffiers, je te dis. Ça va. Viens. Je suis là, d'un chauté. شكون هذا؟ قعدوا غير عينيه يبانوا يا جدك. اوا كاين هنا بيسكلات. كاين هنا بيسكلات. لا تريسيكلات. ها هاوليك ها هاوليك واحد اخر. شتا؟ جماعة شتا؟ ها؟ سكاشي ايه نتخباو هنايا هكذا باش نقلع جاسوس بيه صح اخر الشهر هاهو يا جماعة الخير اسمعوا العيال روح حل حل شنو نلقاو هنا ايه جريدة جريدة هاو دواء بونداج هذا ندوي به روحتينا ايه هنا نقدروا نتخباو لداخل صحيتو الظلمه اللي كاين وليكيبا هم لي كليبيل تبدا بي راهي منا القصه من هاد الدار اوتري دابا Certains portes ont des verrous qui peuvent être utilisés pour les verrouiller ou les déverrouiller. Quand je suis habillé en screen, voilà qu'un cadron forme qui m'a dit. Adet, tu m'as caoud na khaljna min al jihal okhra. Tu vois, ta aris don't evil, innahu mughlaq min al jihal okhra. Hadi tariq, khawti. Hadi hiya tariq. Tu vois, quand on a sauvegarde. نشوف الحكاية هنا واش كاين هاو ليكيب هاو يا ليكيب شو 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 راح يدخلونا شو ليكيب لا نبغي انا الحين اون فون اغيف بريباغتوار اني واجد اش كانوا دايرين هنا بطلك هادي ماشي عاجبتني ليكيب ها Qu'est-ce qui... What the heck? Merde! Shit! Je suis dans la Hein? Il est bête! Tu te... Il y a tout ma... Ah! Dawi, c'est tout le monde. C'est la même lama. L'équipe, tu peux dire que tu as un jeu de يا خاوتي غير الدعوه ما يشكر راه اسمعوا اسكو راكم تسمعوا لي كيف اسمعوا امين الصوت هذاك ها هاولي كاولي خاوتي شنو هذا وشنو هذا اللي ربطت لك ما عنديش ما بسلاح اصبر اصبر يا الاخر راه توبي لا هادي وراي راحت سكرة اوكي هذا يخوف كم از دوت ايفل على بالكم جماعة بطل يحطيح وهذه كيفها ما فهمتش طه هنا باش نطلع باش نطلعوا
بس غسل لهم هذاك مكسر. كيفاش نطلعوا هنا خلص؟ وقال هي جايه على بالكم. منا منا جماعه منا منا هكذا. هذه هي القصه المهم. ايواك الله يا درك كملوا هكذا. نهبطوا منا هكذا خلص. هو قدر طاحوا له يا صاحبي. ألحق يكيب Dieu veut que je meure. Ok. يكيب هنا الطريق. يا بدي وراء الطريق هادي واقع. تخرجوا منا. ايوا نصوب قاردا منا. شارجيتو البطارية ورونا الطريق. هاي منا. Pouvez entendre à travers les murs et suivre les bruits avec le microphone de votre caméscope. Hey, c'est ma cagda. Cagda. C'est moi le hess. Chafni. Jma, chafni. Pouvez-vous cacher en rampant sous les lits. Mais on peut nous cacher ici, sous la. Sous la tarte, hadom. روسيد راح حاولي. بابا شافني ما صدمونا ديريكت وخلاص. حلو ساعه طلع. بابا حموني بابا. شو هذا؟ الله يليكم انا قلع. هاي بريا. كيف انا قلع هاي ليهم. قلع ما تشوف شو وراك قلع. ها ودر. جماعة وين الطريق؟ هاي لك هاي لك. كنيسه شغل شنو؟ كاينه واحد المراه هنا شغل حبس. وهذا صمت في المواقف. لا كلا. Il te demande de révéler la vérité. Ah, non. Priez avec moi, mes enfants. Dieu. Ah, non, t'as raison. Dieu guide ma main. Ça va bien, chéchou. Eh, t'as fait ta classe, hein. Ah, d'où est-ce que je roule la fera? Dieu guide ma main. Dieu donne ma main. Dieu. نقول لكم عملنا لا منا من جد. خاطي ما عرفتش كاع هي الطريقه.
Oh, Hamster, خوتي. Trouvez le verre de Mouftar. Il y a que ça qui compte. افتح هذا وفتحوا به كشباب الفوق. اوكي افتح هذا. اوكي شوف فتحوا بال المفتاح هذا خوتي. شاد الباب زعما. لا هاي ليك ليك هاي ليك موليك وهيش وريتوليش قاعد الطريق خاوتي. وهاي المفتاح الباب اللي مفتحوها بالمفتاح اللي لقيناه هاو الدواء وصلوا الدواء دي احنا في هاد الدار مش عارف اذا نخرجوا مبلوكي تسماك رايحين طلعوا منا طلعوا لي سكالي قالك تقدر تخبى هنا هاي بريه واحده اخرى وهاي الباب اللي نحلوه شو حلتو هادي مغلوقه وهادي مغلوقه كيف كيف علي نوع الطاقه شكون هذاك اللي جماعة كشت واحد ولا وحدة صوتات منا هي واقيل لين هاي اللي لقيناها شيت لازم نهربوا قتلك اصبري لينا لين وين est-ce qu'on va n'importe où mais restons pas ici Oh, t'as un succès. Vous avez trouvé Lynn. Oh, mon Dieu. Eh, chatte, qu'est-ce qu'il y a? Ah, ben, je suis chère. Ah, Il y a quelque chose qui va pas. Merde. J'ai besoin de bidarou la cache virus, la cache ça. Moukin, je t'arrive. Je dois m'arrêter. J'ai juste besoin. ماما ايش مليحه خبط بورتيل دو ميرد لين نقول لكم كش ما داروا لها كيس كي سباس ايسي جو كرويي كو تيتي مور كون تي تومبي جو كرويي كون ايتي توس مور تو فا بيان جو لا اون فا سورتير ديسي اوكي او نو كيس كي تون في سا واش داروا لك لينا لين اش تقولنا جو تون بري بليك نو بوز با كيستيون ايلز اريف ايلز اريف جاي طلع دوك وين نروحو قاعدين نمشيو في الغابة هكدا شكون هادو اسمو بليك نوطناو بليك Mon Dieu. Allez-vous-en. Nous avons écrit tout. Je jure devant Dieu que le premier qui me touche, lui crève les yeux. Dieu. Non.
Ah, c'est là. Ah, c'est là. Fils de Dieu, bon enfant. Bon enfant. Parce qu'il y a la Bill Jones. Non. Bon enfant. خلاص خلاص خلاص. مش مكان نحول هذه بيل كرشا بس. Heretics! Heretics! شو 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 شو؟ هم زومبي يا. بين عمي. Dieu sauve-toi. J'ai regardé mon père baiser ton Dieu à mort. Oh la paix. Merde! Merde! Lynn! Greg! Lynn! Tout va bien, petite merde. Mon Dieu de merde! Ramenez-la à la maison. Je veux partager mon amour avec le père. Quel est ça? Ah, je suis un merinda. Dieu ne t'aime pas, pas comme je t'aime. Oui, mon amour. Ah, petite mère est là. Je pense qu'on se reverra. يا حافي بهذا يا هذا صوتي كاميرا تاعك دايما تسلك يا عزيز ابليك شقاط او الدواء لين خلاص طاروا بها او ماي جاد او ماي جاد Ils les ont appelés hérétiques. Ils ont appelé Lynn mère. Lynn mère. Il n'y a pas que la sécurité. C'est ma canaille, donc on va faire ça. وش رايكم خوتي يا رعب تمي معنى الكلمة ها فوالا خوتي لحقنا نهاية الفيديو ان شاء الله برك يكون يعجبكم شوية ونعود نتلاقاو في الفيديو القادم ان شاء الله وتهلاو في روحتكم سلام